بلوچستان ءِ ضلع چمن ءُ آئی ءِ کش گوراں زمین چنڈ مارگ بیتگ۔ زلزلہ پیما مرکز ءِ ردا زمین چنڈ ءِ جہلانکی 10 کلومیٹر ءُ ترندی 4.7 ریکارڈ کنگ بوتگ، چشکہ آئی ءِ مرکز شمال مشرقی افغانستان بیتگ۔ قلعہ عبداللہ، گلستان، جنگل، پیر علی زئی ءُ توبہ اچکزئی ءَ ہم زمین چنڈ مارگ بیتگ۔ بلوچستان ءِ ضلع چمن ءُ آئی ءِ کش گوراں زمین چنڈ مارگ بیتگ۔ زلزلہ پیما مرکز ءِ ردا زمین چنڈ ءِ جہلانکی 10 کلومیٹر ءُ ترندی 4.7 ریکارڈ کنگ بوتگ، چشکہ آئی ءِ مرکز شمال مشرقی افغانستان بیتگ۔ قلعہ عبداللہ، گلستان، جنگل، پیر علی زئی ءُ توبہ اچکزئی ءَ ہم زمین چنڈ مارگ بیتگ۔